13 سال، معنی 13 سالاں دی ہم تاں میݙی شادی تھئی ہے۔ پچھے شادی تھی ڳئی تے شادی کے پچھے کم کار گھر دا کریندی ہم، کر کن سڳدی ہم کم۔ پچھے ول اے جو ڄائی تے 2 سالاں دی تھیم تے 2 سال، تریجھے سال تے تھئی۔ پچھے ول اے پچھے وݙی تھئی، پال کن پئی سڳاں۔ ول ہݨ ول امیدوار ہاں۔ ول ہݨ ٻئے ٻال کوں کیئں پلیساں؟ کمزور ہاں نا گھݨی۔ کہ گھر دا کم کار ہی ہو، سب کجھ۔ ہݨ میں ایویں تاں آہدی ہاں، اپݨا جو سوچیندی ہاں تاں پچھے میں جے ٻیاں دی شادی کیوں نہ ݙیوں، میں تھیوے۔ میں جے 18 سالاں دی تھیواں تے پچھے شادی تھیوے نا۔ اپݨا جو سوچیندی ہاں تاں میں جے اے وی ہݨ ننڈھڑی پڑھدی پئی، اے کوں آہدے توں پڑھ۔ سارا ننڈھے والا رواج ہا نا، ننڈھڑی عمر تے شادی کر چھوڑیندے ہن۔ ہݨ وی منا ایویں رواج ہے، ننڈھی عمر دی شادی کر چھوڑیندے۔ ننڈھی عمر دی کن ݙتل ہم۔ پچھے میݙے بابے منا ݙتی ہئی۔ منا بابے آکھیا تے وݙی تھیسی تے پچھے میں ٻلہاوݨ ݙو ہے نا، وݙا چھوکرا ٻلہاوݨ۔ میں ننڈھی عمر دی شادی تھئی ہے تے منا چھوکری، میݙے بابے اے سوچا ہوسی تے منا توں منا دلا پاݨی دا چائیسی تے پچھے میں تیری شادی کر چھوڑیساں۔ سارے چھوکرے ایویں کریندن، دلا پاݨی دا چیندن تے شادی کر چھوڑیندن۔ شادی کن پہلے ماݨو آزاد ہو، منا گھر جو کم کار اپݨی مرضی تے کریندی ہم۔ پچھے ول ماء پیو آہدے ہن، کریندی ہم، نہ تاں ٹھے ٻیٹھی ہوندی ہم، ماندی ٻیٹھی ہوندی ہم۔ شادی کن پچھے ول سڄی گھر دی ذمہ واری آ ڳئی نا۔ سڄی گھر دی ذمہ واری آ ڳئی، سڄے گھر دا کم کار، منا ٻالاں کوں سنبھالݨ۔ شادی کن پہریں منا میں اسکول ویندی ہم تے سٹھو لڳندو ہو، میں جو میں پڑھاں۔ ول شادی کن پوءِ منهنجي شادي ٿي وئي ته پوءِ مان چوندم، پوءِ به منهنجو شوق آهي اهو، پر مان شادي کان پڇي به مان معنيٰ اسڪول، معنيٰ شوق آهي ميري پڙهڻ دا، مان جو مان پڙهان، پڇي به معنيٰ منهنجي گهر والي معنيٰ پڇي روڪ ڇوڙي نا۔ گهر the سڄي ذميواري آ ڳئي۔ اپڻي ڌيءَ دی شادي معنيٰ هاڻ وڏي ٿيسي پڇي ڪروائيسان۔ معنيٰ اے به وڏي ٿيسي ته مان ننڍي عمر the ایندي شادي نه ڪران نا۔ سڄي گهر دی ذميواري جي ميڏي آ ڳئي، ايڪو به سڄي گهر دی ذميواري آ ويسي، پڇي پڙهسي ڪيئن؟